Allô, bonsoir. Bonsoir. Télénard, page 18. Cette leçon, ça va être la pratique de ce qu'on a déjà vu. Quel est l'échange de la grammaire, leçon 2. On a le pratique, fait l'épisode 2. Épisode 2, il y a une halatnine, mais vous connaissez la chanson. On a fait la leçon 1, l'épisode 1, qu'on a أو الحلقة الأولى كانت اسمها أوفرتور، أوكي؟ كنا شفنا لوفرتور دو ستاج انترناسيونال أو افتتاح التدريب الدولي يعني. إيبيزود 2 الحلقة الثانية من ليستواغ هتبقى اسمها ريبيتيسيون. سا فيدير كوا ريبيتيسيون؟ ريبيتيسيون يعني تكرار. مقصود بها بروفا. أوكي؟ احنا شفنا ان الاستوار اسمها vous connaissez la chanson. vous connaissez la chanson. تعرف الاغنيه بالضبط. ستاج كله او التدريب كله على من كوميدي ميوزيكال اسمها ميوزيك دانس. اوكي يعني مسرحيه غنائيه. هم هنا بيعملوا ان ريبيتيسيون يفو ان ريبيتيسيون بروفا يعني بيحضروا لا كوميدي ميوزيكال. اوكي فاحنا ممكن نكتب هنا ريبيتيسيون une répétition dans le nom hein, dans le nom le verbe répéter acte qui est le verbe scène 1 أو مشهد واحد هنسمع page 18 et 19 dialogue vous connaissez la chanson répétition scène 1 le 4 juillet les stagiaires travaillent avec le professeur de danse on arrête ça ne va pas qui les garçons vous n'avez pas le rythme c'est difficile Mais non, ce n'est pas difficile. Ok, donc, adaptez-vous. C'est difficile. C'est difficile. Voilà, c'est bon. C'est bon, Katabto? C'est difficile. Ok, mais non, ce n'est pas difficile. Mais non, ce n'est pas difficile. C'est bon? C'est à tout? Écoutez et regardez. Écoutez et regardez. Ce sont des verbes du premier groupe. Afal men el magmoua el oula. Nous avons fait une conjugaison. Écoutez et regardez. D'abord, nous avons parlé de groupe. Donc, nous avons parlé de vous. Ok? Écoutez et regardez. C'est bon? هتصلحوا لنفسكم من اخر الكتاب من الجزء اللي فيه ترانسكريبسيون. اوكي؟ هو الاسرع ان انا اكتب فورا دلوقتي زي ما حضرتك عايزه يعني زي ما حضرتك شايف يعني. اوكي؟ طيب هنكونتينيو نكمل. ميوزيك 1 2 3 4 5 6 7 8 اوكي. On va écrire musique وهنكتب De 1 à 8. من واحد لثمانية. Musique. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. D'accord. C'est bon. 1, 2, 3. Ça va? Ça va? Ça va, ça va. Ça va. Ça va. Ça va, هنا معنا تمام. بالظبط معناها تمام بتيجي معنى تمام بس ما بنستعملهاش كتير بمعنى تمام بس ما بنستعملهاش كاوكي طبعا هنشوف استعمالاتها ازاي يعني مش مثلا لو حد بيقول لي حاجه اقول له سافا لا هقول داكور داكور عشان اقول اوكي لكن سافا لو واحد مثلا بيكب لي مثلا حاجه في كوبايه فاقول له سافا سافا يعني كفايه كده او تمام كده
بالمعنى ده. داكور. Allez, au travail. Allez, au travail. Allez, au travail. C'est bon? Bon. C'est bon. On répète. On répète. On répète. Verbe répéter. On répète. يعني بقى difficile. Qu'est-ce que ça veut dire difficile? Qu'est-ce que ça veut dire? Ça veut dire difficile. Difficile, ça veut dire صعب. صعب. ممكن نكتب. هو بيقول في الأول سي difficile يعني ده صعب. بالضبط. هما بيقولوا له هما لي ستاجيير أو المتدربين بيقولوا له سي difficile فهو رد عليهم قال لهم مي نو سوني با difficile. قال لهم لا ده مش صعب. كونتخير أو العكس فاسيل. فاسيل يعني سهل. ديفيسيل يعني صعب. دلوقتي هتعملوا نوتو كوريكسيون. هتعملوا زي سيلف كوريكشن كده. هتصلحوا لنفسكم من اخر الكتاب. هتصلحوا اللي انتوا كتبتوه من اخر الكتاب. الجزء اللي هو ترانسكريبسيون. ننزل تحت. نروح لسون دو. هنا. باج 18. هو ده اللي انتوا كتبتوه. هتصلحوا من الحتة دي. يعني ايه مي؟ كاسكو سافيدير. كاسكو سافيدير. مي؟ مي. مي يعني سافيدير. اوكي. بات لكن. جني كوني با. Je n'ai pas con... je ne comprends pas. Comprends pas. On a خدنا verbe comprendre. Ay wallah, je ne sais. Je ne comprends pas. Comprends pas. Je ne comprends pas. OK. Mais yani lakin, yani lak بالنسبه امتى؟ OK. Lakin but زي but بالانجلش. OK. C'est bon, vous avez fini, خلصتوا? Oui. OK. Oui. Notez les ordres du professeur. يعني notez les ordres, يعني ناخد نوت على الأوامر, les ordres du professeur أو أوامر البروفيسور. كان بيقول لهم إيه. D'accord? طيب الأوردر في الجرامير بنسميه امبيراتيف. طبعا اي امر في الدنيا ما بيبقاش فيه سوجي. يعني انا لو قلت لواحد مثلا قف مش هقول له انت تقف, لان لو قلت له انت تقف انا بوصف او بدي جمله خبريه او اوكي ما بيبقاش فيه سوجي. زي في اي لغه في الدنيا الامبيراتيف بيبقى الفيرب بس لوحده ما بيبقاش معاه سوجي. طبعا احنا عندنا 3 جروب دو فيرب. عندنا 3 مجموعات افعال. عندنا البريمي جروب اللي هم الافعال اللي بيخلصوا ب ER. اوكي ما خدناش غيرهم. اوكي بونسوار مسيو. طيب احنا هنقول الامبيراتيف دي فيرب دو بريمي جروب. دي فيرب دو بريمي جروب يعني الامر في الافعال المجموعه الاولى. هو نفس المبدا اللي سي لو ميم برينسيپ في لي 3 جروب. في الثلاث مجموعات. الفيربات اللي بتخلص ب ER ما عدا ألي كلهم فيرب بريمي جروب. واي امر في اي مجموعه من المجموعات بيبقى الفيرب من غير سوجي. طيب احنا كتبنا هنا التكست ده, ممكن تقولوا لي فين هنا او سون لي زورتر؟ فين الاوامر؟ كوتي Écoutez ou regardez. Écoutez, regardez. طب ايه تاني؟ في تاني؟ في اوامر تانية؟ دوتر اوردر؟ répéter. On répéter. فين؟ on répète. هنا في سوجي. لا ده مش اوردر. لان فيه سوجي. الاوردر بيبقى الفيرب لوحده من غير اي سوجي. زي هنا. Travail مثلا؟ لا. هنا او travail.
يعني في الشغل قال لهم علي او ترافاي يعني الى او ممكن تيجي بمعنى في ممكن تيجي بمعنى الى طب يبقى علي علي يبقى علي بالضبط يبقى عندنا ثلاث فير عندنا ايكوتي فيرب ايكوتي لو هنحطه في الامبيراتيف الامر بيجي مع او ثلاث سوجي المفروض الفيرب بيتكتب كده في البريزون tu écoutes Nous écoutons. Vous écoutez. Fais le présent. On a l'amour, mais je l'aime, il y a un sujet. Il y a un sujet. On cible le verbe, mais je l'aime. L'amour, il y a un sujet. Il y a un amour. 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 Il y بالفيرب اللي بيجي قدام فو او بأمر مجموعه وممكن نأمر أأمر نفسي انا لو انا بنتمي للمجموعه يعني بأمر المجموعه اللي انا من ضمنها فبنستعمل الفيرب اللي بيجي قدام نو فالامبيراتيف بيجي قدام الثلاثه دول ايكوت مفروض كده بنشيل السوجي ونسيب الفيرب بس ايكوتون ايكوتي بس افعال المجموعه الاولى مع تو بنشيل حاجه كمان مع تو بنشيل الاس اللي بيجي مع تو اوكي يبقى بنشيل الاس تبقى ايكوت فالامبيراتيف دو فيرب ايكوتي بقى بالطريقه دي ايكوت ايكوتون ايكوتي فيرب ريغاردي هيبقى بنفس الطريقه فيرب الي هو من الفيرب الي من ثالثيم جروب بس صدفه الامبيراتيف هيبقى زي دول هنشوف ايه اللي بيجي قدام احنا خدنا فيرب الي اوكي اللي بيجي قدام تو اللي هو فا واللي بيجي قدام نو الون واللي بيجي قدام فو الي فا الون الي وفا هنشيلها الاس برضه اوكي فصدفه بس فيرب الي هيبقى زي افعال المجموعه الاولى في الامر في الامبيراتيف طب هو في اون ريبيت هي دي ريبيت امر صح؟ ريبيت لا لا مش امر لا الامر قلنا الامر ما فيهوش سوجي الفيرب لما أوكي. بقول تو ايكوت ده عندنا سبجكت وفيرب يعني فاعل وفعل اوكي هو قصده هنا اون فعل بس اون ريبيت يعني ريبيتي يعني نعمل بروفا او نعيد اللي احنا بنعمله اوكي دكور انا بس مش فاهمه ازاي الامر يجي مع نون يعني ازاي يجي مع نو لو انا بامر انا ممكن امر مجموعه انا بنتمي ليها بس برضه هيبقى الامر موجه ليهم يعني زي فو يعني انا بكلمهم لا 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 انا بامر نفسنا بنقول يلا نعمل كذا اوكي فو ممكن انا بستعملها في حالتين الامر مع بفو بيجي يا اما انا بامر حد بطريقه مؤذبه فبقول له مثلا ايكوتي او ريغاردي زي ما هو قال لهم بس هو هنا كان بيكلم جروب او انا بكلم مجموعه زي ما هو قال ايكوتي ريغاردي هنسمع سين 2 et on va répondre aux questions page 18 scène 2 au café après le travail ma bombe Je ne suis pas un étranger, j'habite où on m'aime, en Chine, en Bohème. À Paris comme à Bombay, je ne suis pas un étranger, j'habite où on m'aime, en Chine, en Bohème. Tu aimes ? J'aime beaucoup, qu'est-ce que c'est ? Une chanson de Lucas Marty. Mais Lucas Marty, c'est toi ? Tu écris des chansons ? Juste la musique. Tu es musicien professionnel ? Non, je travaille dans une pizzeria. Et toi ? Oh, moi je suis professeur dans une école de danse. Mais j'écris des textes de chansons. Je voudrais bien lire tes textes. Hein. Et moi, je voudrais bien écouter tes musiques. Très bien. Je vais traduire à Targum. Hena, au café... après le travail في الكافيه اوكي بعد الشغل après le travail
Après, يعني, after, ok. Lucas, on a dit Lucas, il chante, verbe chanter, يعني بيغني. يقول à Paris comme à Bombay, يعني في باريس زي comme like à Bombay. Je ne suis pas un étranger, أنا مش غريب. J'habite où même, يعني أنا أسكن أين يحبونني, ok. En Chine, في الصين, en Bohème, Bohème اللي هي البوهيمية. باللغة العربية يعني. اوكي. ميلي فبيقول لميليسا بيقول لها tu aimes يعني حابة ده فبتقول له j'aime beaucoup qu'est-ce que c'est؟ اوكي انا حابة كتير يعني ما يعني qu'est-ce que c'est؟ فلا une chanson de Lucas Marty اغنية لوكا واحد لوكا مارتي فبتقول له مي لكن لوكا مارتي سي توا هو انت لوكا مارتي هو انت فبيقول لها بتقول له tu écris des chansons بتكتب أغاني قال لها juste de la musique موسيقى يعني بيقول لها يعني juste de la musique موسيقى بس يعني اوكي يعني بيلحن يعني بمعنى كده يعني فبتقول له tu es musicien professionnel انت موسيقي محترف فلا نو je travaille dans une pizzeria. La A, أنا بشتغل, verbe travailler. في, dans, la في, dans une pizzeria. Pizzeria, اللي هي مطعم بيتزا. Et toi, وأنت, je suis professeur dans une école de danse. أنا مدرسة في مدرسة رقص. Mais j'écris des textes de chansons. لكن, بكتب des textes de chansons. يعني, كلمات أغاني okay. Je voudrais bien lire tes textes okay. Je voudrais bien هي expression je voudrais hein, بالنسبة لـ je voudrais يعني I want هو verbe vouloir احنا لسه ما خدناهوش هناخده في الليسون جاية على طول verbe vouloir verbe vouloir المفروض مع je بنقول je veux بس احنا لما نيجي نطلب من حد بطريقة مهذبة ما بنقولش je veux ما بنقولش I want ما بنقولش أريد بقول je voudrais بدل ما بقول je veux je voudrais ده في زمن تاني وفي حالة تانية يعني في مود تاني طبعا حاجة اسمها conditionnel لسه ما وصلناش ان احنا نعرفها يعني طبعا لما نوصلها هنعرف يعني conditionnel بس احنا مبدئيا نعرف ان احنا لما نيجي نطلب حاجة من حد بدل ما نقول je veux بنقول je voudrais say I would like بالانجلش يعني je voudrais écrire des textes et moi je voudrais bien écouter tes musiques وانا عايز اسمع موسيقى بتاعتك Lucas travaille Lucas هنرجع للتكست Lucas travaille point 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 وبعدين après le travail il aime point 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 نشوف هنا Lucas travaille. Oh, là, oh, je travaille. Ah, je travaille dans les ambitieux. Dans une. Dans une pizzeria. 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 Ok. Il y a un autre. Lucas travaille. Lucas travaille ambitieux. Non, là, moi, dans. في مطعم بيتزا يشتغل في مطعم بيتزا فدون يعني في اوكي فهنقول لوكا ترافاي دون زون بيتزيريا زي ما جت هنا بس غيرنا بدل ما غيرنا السوجي بس هو هنا السوجي جو عشان هو بيتكلم مع نفسه لكن لما نقول ايل او نحط اسمه مكان السوجي مش ما فيش حاجه هتتغير هنقول ايل ترافاي دون زون بيتزيريا اوكي طيب نكمل إلام بيحب إيه؟ أوكي إل شانتي إلام زي نكتب شانتي بل يعني سي أتش أوكي لا مش بالإنجلش سوري إبلي أون فرونسي هتقولي؟ كنت كتبتها أسهل أوكي قول لي بقى إبلاسيون لا خليني اكتبها احسن بقى خليني اكتبها على الجروب احسن
CH. CH, بالضبط. CH, وي. بعد كده AN. AN. بعد كده T, ايوه. AE. ER. هو ده اللي انا كنت عايز اسمعه. ER. ليه ER؟ لان الفيرب هنا اول فيرب. بالضبط. هنا في فيرب كونجوجي. في فعل متصرف. لما يبقى عندي فعلين ورا بعض الفعل الثاني بيبقى دايما في المصدر بيبقى دايما في الانفينيتيف فبنحطه ار اوكي دايما ار الفعل الثاني زي جو الي كده مثلا بالظبط زي جو الي بالظبط بس هي الاجابه حاجه ثانيه على فكره مش لام شونتي انا بس بيحب يكتب اغاني تمام يبقى نحل هنقولها ازاي كري اللي شونتي هنقول هيك ها قولوا لي كري نكتبها ازاي اوكي يكرير كده كده صح تمام طب يبقى مكرير ماذا يكتب ايه الى مكرير دي شونتي دي شونسون غني دي شونسون دو لا ميوزيك لا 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 هنا دو لا ميوزيك إلى ميكريغ دو لا ميوزيك هنا هي قالت له لوكا سي توا بتقول له tu écris des chansons انت بتكتب اغاني هنا قال لها جوست دو لا ميوزيك يعني بيكتب بس موسيقى يعني بيكتب موسيقى يعني بيألف الحان يعني فبنقول écrire de la musique écrire de la musique ليه حطينا de la فاكرين الليسون اللي احنا خدنا فيها de la و de l'apostrophe و دي وقلنا دول بييجوا لما يبقى فيه نون كومان و de او de apostrophe بييجوا لما يبقى فيه نون بروبر فويل اوكي هي دي بتيجي الفويل بس بييجوا الاثنين لما يبقى فيه نون بروبر الليسون دي انا قلت لكم هو هيبقى براتيك للليسون دي طبعا مش دي هيبقى اللي قبلها كمان هي دي اهي هنا فين دو ودو ودو لا ودو لابوستروف ودي وشفنا ان دو بتيجي للنون بروبر والباقي كله بيجي للنون كومان حسب هو ماسكولان في ميناء بيبتدي بفويل او بلوريال فاحنا هنا قلنا الى ميكرير الى اكرير دو لا ميوزيك عشان كلمه ميوزيك هي سي ان نون كومان وفي نفس الوقت في ميناء وحطينا دو لا قبليها واضح اوكي طيب اوكي دوزيام فراز هنا Oui. Mélissa travaille. Mélissa travaille. Professeur. Elle est. Oh, moi, je suis professeur dans une école de danse. Yéba. On peut dire Mélissa. Mélissa travaille dans une école de danse. زي ما قلنا لوكا travaille dans une pizzeria ou بيشتغل في بيتزيريا ما قلناش هو بيشتغل ايه بس احنا قلنا هو بيشتغل في مطعم بيتزا هنقول برضو Mélissa travaille dans une école de danse. هي بيشتغل في مدرسة dans une école de danse. لو عايزين نقول هي بتشتغل مدرسة في مدرسة كده هنقولها بالطريقة دي هنقول Mélissa travaille as a teacher comme professeur هي بروفيسور دي بتمشي teacher في مدرسة أو في الجامعة ممكن بالظبط ممكن تمشي okay. teacher جامعة أو مدرسة قبل كلمة بروفيسور بنحط كلمة كوم as زي as كده بالانجلش اوكي يبقى travaille comme professeur ونكمل الإجابة dans une école de danse
مهم جدا الموضوع ده. لما نستعمل verb travailler، verb travailler دايما بنحط وراه المكان اللي احنا بنشتغل فيه. عايز احط المهنة اللي انا بشتغلها بعد verb travailler، بنحط كلمة come. يبقى travailler وعايز احط المهنة الميتشي او الابخوفيسيون، بنحط come، ما بنحطش المهنة على طول. وبعدين نقول المكان. Après le travail, ألام، نفس الحكاية. ال، احنا بنتكلم على ميليسا. ميليسا. يبقى Après le travail, ألام. هو السؤال معناه ان هو بيحب ايه؟ مش بيشتغل ايه؟ بالظبط، هي ألام بتحب بعد أوكي. الشغل بتحب تعمل ايه؟ هي قالت دي تكست. نكمل الإجابة. دي شانسون. دي شانسون. طيب يبقى هنقول ال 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 ام ام اكري اكرير اكرير الانفينيتيف دي تكست دي شانسون. Imaginez la suite du dialogue. يعني هنتخيل باقي الديالوج. طيب هما احنا عندنا شخص دو بيرسوناج، هنا شخصيتين، عندنا لوكا وميليسا. واحد بيحب يكتب موسيقى، واحدة بتحب تكتب كلمات. يبقى النهاية الطبيعية انهم يعملوا ايه مع بعض؟ واحد بيحب يلحن، واحدة بتكتب، يألفوا اغنية. بالظبط. طيب ممكن واحد يقترح للتاني رايك ان احنا نألف اغنية. هنقولها ازاي؟ انتوا وزي ما جيني. هي كانت معناها ايه؟ اهو ال بوفو جو فودري. جو فودري يعني اي وود لايك. هنا جو فودري اي كان فير بوفوار، لسه ما خدناهوش. جو بو اوكي و جو بوري، الصيغه اللي فيها احترام زي جو فو، الصيغه المحترمه جو فودري، جو بو برضو جو بوري. طب حد يقول لي انا عشان ما احلش ده مكانكم. نو نو بوفي بوفوني بوفو كوبي كوبي. اوكي ميليسا. طيب مبدئيا احنا ما بنستعملش نو في اللغه العاميه. احنا قلنا في اللغه العاميه بنستعمل اون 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 او ان. طيب يبقى اون بوفي. طبعا احنا ما خدناش فيرب بوفا. اون بو بس اون اون بو. ها ا اكريك نستعمل نعمل ممكن نعمل اغنيه مع بعض. اون بو فير اون شانسون. اون شانسون. طب مع بعض احنا او احنا الاثنين نقولها ازاي؟ افيك ممكن نقول انصامبل توجذر مع بعض، او ممكن نقول تو لي دو. تو لي دو احنا الاثنين. طيب ده هتبقى زي سوجستيون كده، زي اقتراح. اوكي طيب ميليسا لو هي هتقبل هتقول avec plaisir. Très bien, avec plaisir. أو هتقول pourquoi pas. Why not? Pourquoi pas? On a fini scène 2. On va écouter scène 3. Page 19, scène 3. Le 6 juillet, à la pause. Des nouvelles du Québec? Oui. Tu habites quelle ville au Québec? Laval. Tiens, regarde, j'ai des photos. L'université, le parc des deux îles. Et lui, qui est-ce? Maxime, un copain. Juste un copain? Tu es bien curieux, toi. Très bien. Le 6 juillet, à la pause, yani fil break. La pause, le break. Okay. Des nouvelles du Québec, yani akhbar min Québec.
كيبيك هي مقاطعه بتتكلم فرنساوي في كندا. فبتقول له وي هما قاعدين مع بعض وهي ماسكه سون بورتابل موبايلها، فهو جاي من ورا بيشوف في موبايلها وبيسالها. ف يقول لها tu habites quelle ville au Québec؟ ساكنه اي مدينه في كيبيك؟ فقالت له لافال. لافال اسم مدينه هناك. فبتقول له tiens regarde. tiens يعني خد، verb tenir، verb tenir verb du troisième من troisième groupe. فهنقول tiens هو verb tenir، بس جاي هنا في الامبيراتيف في الامر، جاي كده من غير سوجي في الامر. فبتقول له tiens regarde يعني خد شوف. اوكي جي دي فوتو عندي، اي هاف، اوكي جي فيرب افوار، عندي صور. لونيفرسيتي جامعة، لو بارك دي دوزيل، لو بارك يعني حديقة، حديقة الجزيرتين يعني دي دوزيل، إل يعني جزيرة. فبيقول لها إلوي سيكي، وهو من كياس باردون. احنا خدنا السؤال ده كياس. فبتقول له ماكسيم ان كوبان يعني ماكسيم صديق. فبيقول لها جوست ان كوبان صديق فقط. فبتقول له tu es bien curieux toi. tu es bien curieux. curieux يعني فضولي، يعني انت فضولي. شوف لي كيستيون هنا بيقول لنا où habite Noémie. où habite Noémie. السؤال اللي بعده que regarde Noémie et Lucas. هما الاثنين بيتفرجوا عليه. اخر سؤال اللي هو ايه ماكسيم. اوكي بعت لي الاجابه بار ميساج. بون تري بيان. اوكي vous avez envoyé où habite Noémie. Noémie مفروض elle. اوكي طيب مفروض elle habite، واحنا قلنا مع verb habiter فقط ممكن نحط البريبوزيسيون دو لا فيل، ممكن ما نحطهاش. مع verb habiter فقط ممكن احط حرف جر المدينه وممكن ما احطهاش، يعني ممكن اقول elle habite à Laval وممكن اقول elle habite Laval على طول، فهي كده تعتبر صح برضه. طيب بالنسبه لا دوزيام كيستيون que regarde Noémie et Lucas. طيب il regarde، اوكي regarde لازم ENT مش هو بلوريال، ENT حتى كتبتي il regarde Laval او il regarde. اوكي الاجابه الثانيه هي اللي صح. طب هنمسح اول واحده، يبقى il regarde les photos ENT. il regarde les photos. هما في الصور كان في حاجتين، الجامعه بتاعتها والحديقه في بلد. لا ما كانش في بلد، هي بتقول له هنا tiens regarde خد اتفرج. j'ai des photos عندي صور. الصور فيهم ايه؟ فيهم لونيفرسيتي لو بارك دي دوزيل. الصور فيهم الجامعه والحديقه اللي فيها الجزيرتين، حديقه الجزيرتين. اوكي بارك يعني حديقه ولي دو يعني الجزيرتين لي دوزيل. فهنا هنقول احنا ممكن نقول ايه il regarde les photos. الصور دول بتوع مين؟ احنا خدنا دو بمعنى اوف ويجي بعديها نو بروبر، فاحنا كده هنقول لي فوتو ايا كان فيهم ايه لي فوتو دول، هيبقى لي فوتو دي دو نويمي. il regarde هما الاثنين بيتفرجوا على ايه؟ لي فوتو. لي فوتو طبعا اخرها اس عشان بلوريال. الصور دول بتوع مين؟ دو بتيجي بمعنى اوف، اوف وبيجي وراها نو بروبر. زي ممكن تمشي برضو اليونيفرسيتي. يبقى في الحالة دي مش هنقول لي فوتو، يبقى هنقول il regarde. اصل احنا لو قلنا هما بيتفرجوا على ال الجامعة وعلى الحديقة يعني كده اوكي il regarde l'université. لازم ندي كونتكست انه مش بيتفرجوا عليهم كده على الطبيعه، لا كنا ممكن نقولها بطريقه تانية. ممكن نقول مثلا il regarde كده
صور الجامعة وصور الحديقة. لا هنقول il regarde les photos. ماشي اوكي، les photos de l'université de l'apostrophe université et du parc des deux îles. Elle regarde les photos de l'apostrophe qu'elle m'a dit quel nombre commun du petit voyelle de l'apostrophe ou parc qu'elle m'a masculin à نفس اللسان اللي احنا بنتكلم عليها فوق، اللي هي دول اللي احنا اتكلمنا عليهم دول. ودايما قلنا لما بنعرف حاجة بنستعمل لي زارتيكل ديفيني. لما بنستعمل لي زارتيكل ديفيني بنستعمل الحاجات دي. انا بقول لي فوتو عرفتهم، لي فوتو بتوع ايه؟ دو لونيفرسيتي اي دو بارك دي دوزيل. ممكن نقولها بالطريقة دي، او لو انا مش عايز اقولها بطريقه دي هقول لي فوتو دي نويمي. يعني هنا دو جات قبل نون بروبر، وهنا دو ال ابوستروف ودو جوم قبل دي نون كومان. طيب تروزيام كيستيون، كي ماكسيم؟ ماكسيم المفروض لما برد على سؤال كي كي او هو از فلان، المفروض ان انا بعرفه. فلما بعرفه بستعمل أداة تعريف اللي هما لي زارتيكل ديفيني، ما بستعملش لي زارتيكل ان ديفيني. هذا كان انا كانك انت قلت هنا كي ماكسيم، هو ماكسيم مش مامي. كانك قلت صديق، طب هو صديق مين؟ هو ماكسيم صديق نويمي. دكوك. يبقى هنستعمل أداة تعريف ارتيكل ديفيني لو عشان بنتكلم على ماسكولان، يبقى لو اي لو كوبان زي ما جت في الديالوج او الكلمه دي اي لو كوبان. ودايما لي زارتيكل ديفيني قلنا بيجي وراهم اللي هم اللي احنا لسه متكلمين عليهم اللي هم جي ودي الابوستروف وكده. صديق مين؟ صديق نويمي، يبقى لو كوبان دو نويمي. داكور. طيب هنشوف هنا بيقول لنا جوي انسان. يعني ايه جوي انسان؟ يعني طبعا جوي بمعنى يلعب، بس هي بتيجي هنا بمعنى نمثل، يعني نمثل مشهد. ما فيش فيرب اون فرونسي ليمثل، واحد بيمثل. بنستعمل فيرب جوي عشان نقول يمثل، يلعب يعني. بس معنى يمثل هنقول vous êtes dans la rue avec votre ami. Il, elle dit bonjour à un garçon ou à une fille que vous ne connaissez pas. La deuxième scène, votre ami lit un message et regarde des photos sur son téléphone portable. Vous êtes curieux, curieuse. Ok, هنا في سؤالين احنا خدناهم، هنا هنسأل سؤال وهنا هنسأل سؤال. هنا هنسأل سؤال عن شخص وهنا هنسأل سؤال عن شيء. اوكي بيرسون اي شوز خدناهم فوق. هتتخيلوا نفسكم في المشهد ده، انت مثلا مع صديقتك وانتوا الاثنين قابلتوا صديقه واحده ثالثه. اوكي الثالثه دي تعرف واحده فيكم، فانت هتساليها عليه، تقولي له تقولي لها مين ده. اوكي هو ده السؤال اللي انا عايز اشوف انتوا فاكرينه ولا لا. وسند حد بيقرا حاجه في موبايله، فالتاني جاي فضولي بيقول له ايه ده. ودي هنستوحاها، اون فا سانسبيري دو سان ترو، هنستوحى الاجابه من سان ترو. طب نصلح، هو عمل صح. كياس كاسكو تي ريغارد، هما دول السؤالين اللي احنا طبعا اللي احنا عايزينهم. اوكي كياس ده سؤال عن شخص. اوكي هو يزيد. اوكي كياس. والسؤال الثاني اللي هو كاسكو تي ريغارد. اوكي وهنا بوان انتيروغاسيون. اوكي
طبعا هنا ممكن كنا نستعمل سؤال تاني بس ده صح. هنا حضرتك قلتي في سؤال تاني كاسكو سي وده صح، ده هو ده السؤال التاني اللي احنا قلنا ممكن يبقى صح. وكي ستامي ممكن نقول كيس، بس هو كي ستامي دي ممكن نسألها لو اصل هو هنا المشهد او لسان انتوا الاثنين قابلتوا حد ثالث في الشارع، فانت هتقولي له مين هو، مش هتقولي له مين الصديق ده. ممكن نقول مين الصديق ده لو مثلا اوكي بعد ما هو مشي فبتسألي عليه مين الصديق ده، وفي الحالة دي هنسألها بالطريقة دي، هنقول كيه زي ما انت كتبت كده كيه ستامي، ست تتكتب كده ست أمي، هذه الصديقة. دكور. الكلمة دي اسمها ديمونستراتيف، احنا لسه ما خدناهاش، هناخدها في الليسون جاية. دي ديمونستراتيف او اللي احنا بنشاور بيهم. اوكي بس كانت الافضل تبقى كيس، بس دي برضو هتبقى كده صح. وهنا قلتي اوكي كان قصدك تكتبيها كده كيس تامي، اوكي يبقى كان قصدك تكتبيها كده. انا عشان كده غيرتها خليتها لا ست هتبقى كده كيس تامي. هو انا كان قصدي صديقتك. لا ممكن اقرب الصوت عشان الصوت بعيد. كان قصدي صديقتك او صديقتك، يعني مين صديقتك، عشان كده قلت تا امين. لا ما بنقولش مين صديق، يعني مين هي صديقتك، بنقول مين الصديقة دي كي ستامي، من هذه الصديقة. بس انا بفكر بالانجليش يور فريند، يعني لا ما تفكريش لا بالانجليش ولا بالعربي. يعني حاولوا تفكروا بالان فرونسي ما دام انتوا لسه في مستويات يعني اولى، يعني هنفكر ان فرونسي. هنقول كي سيت امي كده، يبقى هنشيل دي وهنقول كيسكو فو ريغاردي. تمام. هما هنا بيقول لك انا مي، فمش محتاج ان احنا نستعمل الفو فومون، ممكن نستعمل تشو زي هنا كده. ما نقولش احنا في الاصدقاء ما بينهمش حضرتك، يعني ممكن نقولها كاسكو فو غاردي لو انا بكلم رسمي، بكلم حد بحضرتك بقول له كاسكو فو غاردي. انا متخيله ان هما الاثنين بيبصوا في الموبايل، فعشان كده بكلمهم هما الاثنين. لا هو واحد. لا انت اوكي انت بتسالي اللي بيتفرج في موبايله على حاجه، بتقولي له انت بتتفرج على ايه. لا انا فهمت غلط، فهمت هما الاثنين باصين في الموبايل فبقول لهم بتتفرجوا على ايه. اوكي تمام، لو انت تقصدي كده يبقى كانت صح. اوكي بس هي هنا الكيستيون كان قصدها انت بتسالي حد هو ماسك موبايله بتقول له انت بتتفرج على ايه. طيب هنشوف هنا سين 4 باج 19 سين 4 le 8 juillet à Paris plage. Je voudrais un coca s'il vous plaît. Bonjour Florent. Oh Noémie. Bonjour. Tu es seul? Mélissa n'est pas avec toi? Très bien. Le 8 juillet, يعني 8 يوليو à Paris plage. في Paris. Paris plage, شاطئ Paris. يعني Paris plage. هي Paris c'est une ville côtière ولا لا؟ مدينة ساحلية؟ هي باريس مدينة ساحلية؟ هكتب لكم سؤال. Est-ce que Paris est une ville côtière. هو في نهر في باريس. باريس. Il y a un fleuve. La Seine. Okay. بس هل هي يبقى هنرد على السؤال ده نقول نو. Paris. هنرد عليه ازاي نقول Paris. النفي بتاع verb être هنقول negation هتبقى وي très bien n'est pas المايك بس n'est pas
une ville côtière. معقول مي ولكن إليا إليا يعني هناك. إليا un fleuve. Un fleuve في نهر. De Seine. Qui s'appelle اسمه la Seine qui traverse qui traverse Paris ou la ville عشان ما يتش كلمة Paris qui traverse la ville يبقى في نهر بيعبر يعني يتوسط المدينة زي القاهرة كده والجيزة كده دكاك طيب يبقى ايه حكاية باري بلاج ده ايه موضوع باري بلاج باري بلاج طيب احنا عندنا في لي تخوا موا انا فاكرة ان هو جنب النهر كان بيبقى فيه فعلا زي كورنيش كده هو فيه زي اون كورنيش في كورنيش بس هنا بيقول لك بلاج يعني شاطئ اوكي لا فيل دو باريس او مدينه بلديه باريس او مدينه باريس بتعمل في لي 3 mois de d'été في 3 شهور بتوع الصيف اللي هم جوان جويلي ورملوا بيحطوها على ضفاف لا سين يعني il met du sable sur les deux bords او les deux rives de la Seine على ضفاف نهر السين وبيحولوا السين كانها بلاج كان بحر فالناس بيروحوا يحطوا دي باراسول يعني شمسيات دي باراسول دي سيرفييت وفوت اي البرونز وبياخدوا حمام شمس في وسط المدينه كده في الثلاث شهور بتوع الصيف لا فيل دو باريس بتعمل الموضوع ده للموظفين اللي ما عندهمش اجازه في الصيف وما يقدروش يروحوا البحر فهم بيخلصوا الشغل بيعدوا يقعدوا على سين شويه وبعد كده يروحوا بيوتهم هو ده موضوع باري بلاج هنا بتقول له je voudrais un coca s'il vous plaît انا عايز كوكا s'il vous plaît شايفين دايما بنطلب je voudrais مش je veux نويمي بتقول bonjour Flora Florent oh نويمي bonjour tu es seul Mélissa n'est pas avec toi انت لوحدك Mélissa n'est pas avec toi مش معاك طيب هنشوف question بيقول لنا écoutez et imaginez la suite طيب بيقول لنا ايماجيني لا سويت يعني نتخيل باقي الديالوج ميلي نويمي بتسال فلوران بتقول له tu es seul ميليسا n'est pas avec toi طيب هنرد على السؤالين دول ازاي لو هنرد على السؤالين دول عشان نكمل نهايه المشهد هنرد نقول ايه oui je suis seul tu es seul scène 4 OK oui Je suis seul. Je suis seul. Mélissa n'est pas avec toi? Non. Mélissa est... Non. À la maison. Elle. عشان تيجي مكان كلمة ميليسا. Il va elle. Elle est à la maison, مثلا? Non, الأول. Non, elle n'est pas avec moi. Elle n'est pas... avec moi elle est à la maison مثلا elle est à la maison وبنقول elle est chez elle مثلا دايما الفرنساويين ما بيستعملوش كلمه maison كتير اوكي عشان يقولوا بيت في بيت يعني في البيت بيستعملوا عندي عندك عندهم يعني chez elle chez moi chez lui chez toi يعني لو انا عايز اقول لك بيتك مش هقول لك بيتك هقول لك شي توا لو انا هقول بيتي هقول شي موا هقول بيتو شي لوي بيتها شي زل بيستعملوا دايما الاكسبريسيون دي عشان نقول ما ميزون و تا ميزون و سا ميزون طيب هنشوف هنا الاكسبريسيون دي فيها ايه فيها بريبوزيسيون وفيها برونو يعني فيها حرف جر وفيها ضمير حرف الجر اللي هو شيء اوكي هو عند وبنستعمله للي بيرسون فقط مش للاشياء دايما للي بيرسون و ال هو ضمير طبعا هنشوف احنا في الليسون الجايه
أول ضمائر هناخدها يبقانو أبخي بريبوزيسيون الضمائر بعد حروف الجر هناخدهم اللسان جاي هنبتدي في اللسان دي دلوقتي هنسمع سيت بارتي الجزء ده سان ريتم انتوناسيون برونسي افيك لو ريتم يعني هتقولوا مع الريتم ايه هو الريتم شايفين هنا عندنا نقطه وهنا عندنا نقطتين وهنا عندنا ثلاثه وهنا عندنا اربعه هنا كلمه واحده فبننطقها في مره واحده هنا هنلاقي ان احنا عندنا كلمتين بننطقهم في مره واحده كانهم كلمه هنا هيبقى عندنا ثلاث كلمات بس هننطقهم كانهم كلمه واحده هنا هيبقى عندنا أربع كلمات بس هننطقهم كأنهم كلمة واحدة. هو ده الريتم. هو ده الريتم اللي احنا المفروض نبتدي نتمرن عليه. إن في كلمات معينة بيجوا كلمتين ورا بعض أو ثلاثة أو أربعة بس ما ينفعش إن ننطق كل كلمة لوحدها، لأ بننطقهم في مرة واحدة كده، كلهم مرة في مرة واحدة. هو ده الغيب. هنسمع وأنتوا هتقولوا وراه. Page 19 son, rythme, intonation. Exercice 1. Prononcez avec le rythme. Départ. Lucas. Okay. Lucas. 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 Florent. Florent. Noémie. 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 Okay. Et vous? Et vous? Et vous? Et vous? Écoutez. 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 Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Une voiture? Une voiture. Une voiture. Une voiture. Un taxi. Un taxi. Un taxi. C'est un taxi. C'est un taxi. Un taxi bleu. Un taxi bleu. Un taxi bleu. Pour mon ami. Pour mon ami. Pour mon ami. S'il vous plaît, monsieur. S'il vous plaît, monsieur. S'il vous plaît, monsieur. Monsieur. Place de l'Opéra. Place de l'Opéra. Place de l'Opéra. Place de l'Opéra. À bientôt, Lucas. À bientôt, Lucas. Très bien. OK. بعد كده هيبقى عندنا هنا هنسمع يا إما جو يا إما جي لازم الثلاثة قريبين من بعض في النطق أو في السونوريزاسيون في الصوت بتاعهم. طبعا في ناس ما البرونسياسيون بتاعتها ما بتبقاش كويسة فبينطق جو جي الاختلاف في النطق ده بيدي معنى تاني تماما جو اللي هي اي اللي هو زي اللي هو السوجي لكن جي ده فيرب افوار يعني اي هاف وجام ده حاجة تانية يعني انا احب او اي لايك فبيقول لنا كوشي لابونكاز يعني كوشي يعني هنحط علامة على المربع الصحيح عاملين اول واحده اوكي فلازم نبتدي نتمرن الحاجات القريبه من بعض نعرف نفرقها اليكوت في السمع طبعا ونقولها برضو يعني مختلفه طيب page 19 exercice 2 distinguer je j'ai et j'aime cocher la bonne case 1 j'aime le cinéma très bien اول واحده معموله جيم لو سينما اوكي طيب بعد كده هسال كل واحد هو سمع ايه جو ولا جي ولا جيم 2 جي دي دي في دي جي دي دي في دي
جي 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 اوكي 3 Je regarde les films à la télévision. Je regarde les films à la télévision. J'ai l'oulani. Pardon? J'ai l'oula. Là, l'oula me j'ai. J'ai Tania. L'oula se m'a je. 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 هو ده اللي احنا هو الاكزرسيس الهدف منه كده ان احنا نفرق ما بين جو وجي دي جو مش جي ها اوكي اوكي يبقى الاولى يبقى الاولى اللي هي جو بس نتعلم ننطقها برضو جو اوكي اوكي كاتر je lis beaucoup je lis beaucoup je très bien je 5. J'ai beaucoup de livres. J'ai. 6. J'aime lire. J'aime lire, Hateba. J'aime. J'aime, vous autres. 7. J'ai des amis français. J'ai. Très bien. 8. Je suis canadienne. Ok. Des jeux. Je. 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 De suite. Très bien. Très bien. On va un petit des leçons 3, quand même. On fait le leçon 10, on va voir des choses nouvelles. Il y a des verbes nouvelles. Et il y a des mots qui sont les mots après les lettres de l'âme. On va faire des prépositions. On va apprendre comment, dans le leçon 10, on va parler dans le futur. القريب كمان كل الافعال اللي احنا خدناها لحد دلوقتي خدناها في البريزون اوكي هنشوف ازاي نتكلم هنا في لسون 3 عن المستقبل القريب لا لسون اسمها اون سو ديتون فيرب سو ديتوندر يعني سو ديتوندر يعني سو ريلاكسي يعني سو ريلاكسي يعني نسترخى او نسترخي ف سو ديتوندر égal se relaxer se détendre بيجي اكتر dans le sens figuré بيجي اكتر في المعنى المجازي للكلمه عن المعنى الحقيقي للكلمه المعنى المجازي بمعنى ان احنا نكون مرتاحين ذهنيا يعني او معنويا on se détend طيب احنا عندنا هنا دول ce sont des affiches يعني des affiches يعني زي في فلاير ممكن يعني في الانجليش بنقول فلاير En français, on dit affiche. C'est comme ça. Et on utilise aussi le mot flyer. En français, les Français disent flyer. Flyer. On dit ça de la manière. Ou affiche. Une affiche. Ok, une affiche. Pour que vous voyez le mot féminin. Une ou la. Ou elle apostrophe. On dit ici des affiches. هنشوف لحد دلوقتي احنا كنا ايه اللي احنا خدناه خدنا في البريزنتاسيون خدنا ازاي نقول اسمنا فيرب سابلي خدنا فيرب بارلي لما نقول جو بارل اغاب انجلي فرونسي مثلا ان بو دو ان بو فرونسي خدنا فيرب فيرب ابيتي ازاي نقول احنا ساكنين فين خدنا فيرب اتر وفيرب اتر احنا خدناه عشان نقول la nationalité ونقول la profession الشغل ونقول l'état marital نقول به ثلاث حاجات دو وخدنا vous êtes d'où هنقول برضو خدنا لما اقول je suis مثلا d'Egypte انا من او je suis du Caire او je suis d'Alexandrie او هكذا ده verb être اللي خدناه في البريزنتاسيون وخدنا كمان عليهم verb aimer عشان نتكلم pour parler des goûts عشان نتكلم على الاذواق ايه الحاجات اللي احنا بنحبها وخدنا فيرب ايمي لما عملنا الاكزرسيس بتاع كارت بوستال والمساج مساج انترنت اوكي مثلا جيم لو سبور لا ميوزيك وهكذا يبقى في البريزنتاسيون خدنا الخمس نقاط دول او السبع معرفش هما كام نقطه خدنا الحاجات دي هنزود على البريزنتاسيون النشاطات اللي احنا بنمارسها تمام وهي دي اللي هتخلينا نستعمل نتكلم ازاي نتكلم على ليزاكتيفيتي على النشاطات. Les activités دول ممكن يبقوا des activités sportives
نشاطات رياضية، des activités artistiques, فنية، des activités musicales, أنا قلنا sportives, رياضية، فنية، musicales, موسيقية، etc. إلى آخره يعني. أوكي. قبل ما ندخل في الجرامير، طبعا متهيأليش النهاردة هنقدر ندخل في الفيربات، هنقرأ الأول عندنا ديزافيش هنقراهم، المرة الجاية هندخل إزاي بقى نتكلم في المواضيع دي كلها باستعمال verb faire، تمام، هو اللي هيخلينا و verb aller كمان. أوكي، هيخلينا نعرف حاجات دي. طيب on commence la première affiche أو أول affiche. OK, vous pouvez lire, vous pouvez traduire ici. Ville de Chanteneuf. Ville de. Ville de Chanteneuf. OK. Forum des associations. Des associations. Des associations. Sans لا ممكن نقسمها واحنا بننطق خلاص ديز اسوسياسيون خلاص بقى بلاش احرق. اوكي ممكن تقسميها وانت بتقوليها لكذا جزء وتنطقي جزء كل جزء لوحده. Des associations. آخر واحدة هنا سياسيون. كأني بقول سياسيون. سياسيون. وأول جزء des associations. Des associations. سياسيون. سياسيون. Très bien. Des associations. Très bien. Okay. Continuez. هنا. 11 et 12 septembre okay. au parc des expositions. Des expositions. دايما ال S دي des autres. دايما لازم يبقى في liaison يبقى لازم زد هنا. OK, طيب يبقى des ex. Des expositions. لا لا هنقول des ex ونقف ثانية وبعدين نقول position. Des expositions. Très bien. Des 10. Deux. Des. Dis-le moi en latin. Les DES. Deux. Deux. 10. 10 heures. 10 heures. À 19 heures. 19 heures. Entrée libre. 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 Très bien. Entrée libre. Type. OK, هنترجم ونترجم. Forum يعني ملتقى. C'est un mot grec. OK, كلمة أصلها يوناني. Forum ملتقى يعني. Des associations جمعيات. OK. 11 et 12 septembre au parc في حديقة المعارض. Des expositions. OK. Associations يعني. صح؟ هي associations. بلي associations. جمعيات. وي. Exposition معارض و entrée libre يعني الدخول free. OK. OK. احنا ما خدناش الساعة صح؟ ما خدناش الساعة. لا لسه. لا الساعة هتبقى في الليسون الجاية. الليسون الجاية اللي هي الليسون 4 دي لسه. دي أهم الليسون في النيفو كله. اللي هي الليسون 4 دي عشان ما حدش يغيب فيها. الليسون دي هناخد فيها حاجتين. هناخد الليسون 4 اللي هي دي. دي هناخد فيها الباسي كومبوزي وهناخد فيها لور الساعة والماضي. الماضي زي نتكلم في الماضي الباسي كومبوزي. طيب دوزيام افيش هنا كنت عايز نقرا. وي نوفو هنا نوفوكس. لا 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 الاكس بتاع البلوريال ده مش بننطقه نوفو. اوكي نوفو ريزيدون. نوفو ريزيدون. فينيز فيني
الازاد ده بتاع بتاع الامر فوني فوني رينكون تري وي دو نيفو دو نيفو ان دو نوفو زامي الاكس في الليزون في الوصل بيتكتئ زاد برضه زي الاس دو نوفو زامي دو نوفو زامي لي لاسوسياسيون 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 في حتى زودتها زيادة كده كررتها حتى زودتها والله صعب بصراحه جدا يعني بالراحه طب انت طب انت قول وانا قول وراك اوكي لاسوس لاسوس سياسيون سياسيون اوكي لاسوس سياسيون très bien جامي ام verb aimer j'aime j'aime ma vie J'aime ma ville. Ville, ok. J'aime ma ville. Ville, l'elle brinta, hein? Ville. Okay. Ville, ok. Propose. Propose. Purpose. Propose. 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 Des soirées faites. Des soirées faites, okay. Des journées sportives, sportives okay. Des journées visites dans la région. Région, oui. Ok. Non. Non, non. Restez pas seul. La technique. Ne restez pas seul. Oui, ne restez pas seul. Ne restez pas seul. Accueil. Accueil. Des nouveaux. Oui. Résidents. Des nouveaux résidents. Très bien. Le 4. Le 3. Le 3. Ah, sorry. Le 3, octo. À 18h. À 18h. Ok. Ok. Et là, je vais vous dire, je vais vous dire, l'association. On traduit, on traduit. Il y a un nouveau résident, يعني nouveau, يعني le godot, le mokimin le godot. Ok, le mokimin le godot. On a شوفنا في الادجكتيف لما في اللسان اللي فاتت ان احنا الصفات في عندنا مجموعة صفات بتيجي بعد الاسم ومجموعة صفات بتيجي قبل الاسم. Nouveau دول منهم. لو انتوا فاكرين. Ok. Vous rencontrez de nouveaux. Venez rencontrer de nouveaux amis. Venez de verbe venir, yani come, qui est double English, ou ta'alu. Venez rencontrer de nouveaux amis. Rencontrer ta'ablu, asdika, godut. Okay. L'association, ou gamayet, j'aime ma ville, et esma keda, j'aime ma ville, bahib madinti, yani, propose, betaktareh, verbe proposer, des soirées faites. Soirées, yani umsiyet, yani umsiyet, yani saharat, ok, yani. Des soirées saharat fêtes yani hafalet yani saharat hafalet ok des journées sportives ayam riyadiya ok des journées visites de la région ou ayam ziyara visite de la région ziyara el mantaa ziyara el mantaa ihna قلنا ان la région فيها من 2 jusqu'à 5 départements yani el mantaa فرنسا فيها من
محافظتين لخمس محافظات. ففيزي دي لارجو يعني زيارة للمنطقة أو للمحافظات اللي حوالين المحافظة اللي انت فيها. Ne restez pas seul, verbe rester, اللي هو stay بالإنجلش. Ne restez pas seul, يعني ما تقعدش لوحدك. ما تقعدوش لوحدكم. Ne restez pas seul. Accueil. Accueil يعني استقبال. Okay. Accueil des nouveaux résidents. المقيمين الجدد. Le 3 octobre à 18h, à ça, à 7h, بعد الظهر. Okay, à 18h. طيب, فضلنا la dernière affiche, ou آخر affiche. هو في زي AM و PM في الـ أورك؟ لا, ما فيش بقى AM و PM. لما هناخد الساعة, la prochaine leçon, هنعرف ازاي بنقرأ الساعة. ليها طريقتين للقراية. في الطريقة الرسمية زي 18 دي الطريقة الرسمية. الطريقة بقى العامية هنقول مثلا 6 دو لابخي ميدي. هنشوف ازاي نقولها. أبقي ميدي يعني هقول بعد الظهر مثلا. هقول بعد الظهر او هقول الصبح او هقول لو هو بالليل. اوكي لسواغ مثلا. هنشوف الحاجات دي في اللسون جاي. اوكي طيب أوكي. ممكن نبتدي من هنا. Voulez rester en forme le club. Là, هنا هنا الأول. Vous devez être en forme le club. Fête du sport. Toute l'année. Très bien. Oui. Gymnastique, stretching. Oui. Yoga. Voilà. Yoga, oui, c'est juste. Oui. Yoga. Danse africaine. Okay. Danse moderne. Dans le parc. Tennis. Volleyball. Piscine. Okay. Piscine. Les week-ends. Randonnée, VTT, okay. Ski, okay. Venez au club, en forme, 24, rôder la, de la université. L'université. Très bien. L'université. OK. هنا عندنا فيرب هنقولها بدي بسرعة ويبقى خلصنا. Vous voulez rester en forme. عايز تقعد en forme يعني في الفورمة. OK. هنا فيرب vouloir ou d'aster, rester. Vous devez être en forme. لازم تكون في الفورمة. فيرب devoir اللي احنا هنشوفه المرة الجاية. En forme في الفورمة. Le club أو النادي اسمه. اوكي فات دي سبورت طول السنه. اعمل رياضه او مارس رياضه طول السنه. عندنا جيمناستيك ستريتشينج يوغا دانس افريكان يعني رقص افريقي دانس مودرن يعني رقص حديث. دون لو بارك يعني في الحديقه. عندنا تنس فولي بول بيسين. هنا لي ويكند روندوني يعني هايكينج. اوكي هايكينج سكي اللي هو سكي اللي هو التزحلق على الجليد يعني سكي. طيب VTT هو اختصار لاكرونيم دو مو VTT هيبقى فيلو تو تيران. بس ما بنستعملها في الاكرونيم بتاعها مش في الكلمه كلها. فيلو تو تيران يعني فيلو يعني عجله. تو تيران عجله لكل الطرقات زي عارفين العجله اللي بيقولوا عليها جبل دي. هي عجله زي عجله كده جبليه ممكن نستعملها في اي في المدينه في الجبل في اي حته.
اختصار الكلمة كلها فيتيتي فيلو تو تيران تو يعني كل تيران كل الطرقات. اوكي طيب المرة الجاية هنشوف طبعا هنكمل لسون. اوكي ممكن تبتدوا تحفظوا الفربات وحنرجع نتكلم عليهم ونعرف استعملهم ازاي وكده نتوقع. ممكن تبتدوا تحفظوهم والمرة الجاية هنمارسهم هنبتدي بيهم لأننا هنا في ليزيك زخيص هنضطر نستعملهم وإحنا بنجاوب على لكيستيون. أوكي دكور علي جو دي بون فان سواري يا لا بروشان إن شاء الله. Bonsoir. Bonsoir. Merci, au revoir. À bientôt. Au revoir.